ናይ እግዚአብሔር ሰላም በክርስቶስ ኢየሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሻሎም። ብስም የሱስ ፕሮግራም ናክንጀምሮ ኢና። ንሎም መዓልቲ ንሪኦ ናይ እግዚአብሔር ሓሳብ ካብ መንፈስ ቅዱስ ንካፈሉ ናይ እግዚአብሔር ሓሳብ ሰይጣን ሓቁ ነይሩ ዝብል ክኸውን እዩ። ኦ ማይ ሎርድ ዋት ሰይጣን ሓቁ ነይሩ ምስቲ ወንጌል ዮሃንስ ሻሙናይ ምዕራፍ ደሎ ኣብ ሓሶት ይኩሉ ዝበልናዮ ሰይጣን ሓሳው እዩ ዝበልናዮ ሰይጣን ምዝ ከመይ ዛመደልና ሰይጣን ሓቁ ነይሩ እብል ኣለኹ ኣነ። ቀዳማይ ዮሃንስ ካልኣይ ምዕራፍ ካብ 1 ክሳዕ 2 ደቂ ሓጢኣት ከይትገብሩ ፅሕፈልኩም ኣለኹ። ሓጢኣት ተገበርኩም ግና ኣበቦ ጠበቃ ኣለኩም ንሱ ከዓ ክርስቶስ የሱስ እዩ። ቨሪ ስረስ ስምዑ። ክርስቶስ የሱስናትና ፈራዲ ይኮነን ሕጂ፣ ክርስቶስ የሱስናትና ኸሳሲ ይኮነን፣ ክርስቶስ የሱስናትና ጠበቃ እዩ፣ ናትና ጠበቃ እዩ፣ ሓቀኛ ጠበቃ። ናልባት ኣብዛ ዓለም እዚኣ ዘለዉ ብምሉኦም ጠበቃታት ተሪኢኹሞም ንፅድቂ ዝጠበቕ የለን። ኩሉ ገንዘብ ኣለዎ፣ ኩሉ ደሞዝ ኣለዎ፣ ኩሉ ኣታው ኣለዎ። ኩነታትካ ብዘይግድስ ምስ ጥቕሙ ኡ ናብ ጥብቅነት ዳኣቱ ማለት እዩ። ዘይትሰልጠቱ ኮይነ እንዲኦም ገለገለ ጠበቃ ገዲፍና የለና ብሉ ኸዮም ካብ ድኸስሉ ኢየሱስ ክርስቶስ ንዓይንና ዓኻትኩምን ካባይን ካባኻትም ዝርብሖ ሃልዩ ዘይኮነ ጠበቃ ዝኾነስ ንናትና ሓጎስ፣ ንናትና ሰላም፣ ንናትና ዓወት ክብል ጠበቃ ኮይኑ ኣሎ ክሳዕ ደልየ ዘለኹ ፖይንት እዩ። ሰይጣን እኳ ሓቁ ነይሩ ዝበልናዮ ሰይጣን ክኸስ ዝኽእል ድሕጂ እወ ክኸስ ዝኽእል መፂኡ ስኽ እኮ ሂወት እዝን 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 እዩ ስኻ እኳ ሂወትካ እዝን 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 እዩ። ንኣብነት ድራግ ዲለር ትኾንካ ዲለር ድረግ ኢኻ ስኻ እኳ ድራግ ዲለር ኢኻ ክጠፋእ ኣለካ ክብለካ ከሉ ሓሲ ይኮነን ሓቁ ሓቁ። ሎም መዓል ተባላሽኺ ሂወት ክደኺሙ ከመይ ከመይ ክትዛረበ ከም ዝበዓል ክርኢ ክለኺ ዘረባ ከም ቃል ኣምላኽ ይኮነን ክብለካ ከሎ ሰይጣን እወ ሓቁ እዩ። ሰይጣን ክንበኣስ ክንፃረብ ክንወቕዕ ከለናም ሰባት መፂኡ ስኹም ከምዚ ዓይነት ሂወት ክህልወኩም ዘይግባእ ኣመንቲ ትፃረፉ ትወቕዑሉ ክኸስ ዝኽእል እዩ እወ ሓቁ። ሰይጣን ድዘንጎዖ ግን ኣሎ እዚ ኩሉ ቅድሚ ኣምላኽ ክኸስስ ወይ ዝኩሉ ኣብ ኣእምሮና ክኸስስ ከሎ ሚን ኢየሱስ ክርስቶስ ኣብ የማን ኣምላኽ ኣሎ ስታይ ሎዌር ጠበቃ ዳ ይብል ተዳኢልኩም እወ ሰይጣን ተዛረቡ ሓቁ እዩ። ሳይፀለየትን እሱ ይንበበን እቲ ሓደ ከዓ ቅዱስ ናብራ ይነበሩ እቲ ሓደ ካብ ዘርቂ ሓቂ እዩ። ግና ኸ ነዚ ኩሉ ክስመታ ናብ ልዕሊኦም ከይሰርሕ ሲ ደመይ ጫሕ ኣቢለ ኣብሲሰ ሽዑ ወዲኦ ኣሎም ይነገሮ እቲ ድጎደሉ ኩሉ ወዲኦ ኣሎም ይብል ፈራድ ዋላ ሓደ ክዛረባ ይክእል ድሕሪ እዩ። ስለዚ መሓቅስ ሓቂ ነይሩ ሰይጣን ድረሰዖ ካልእ ሓቂ ግን ኣሎ። ኢየሱስ ክርስቶስ ንናይ ነፍሲ ወከፍናትና ድኻም፣ ናይ ነፍሲ ወከፍናትና ሓጢኣት፣ ናይ ነፍሲ ወከፍናትና ውድቀት ክብል ዝኸፈሉ ዋጋ ከም ዘሎ ፔይድ ፉል ከም ዝኾነ ፉሉ ፔይድ ከም ዝኾነ ሕሳብና ከም ዝዓፅና ዘንጊዕዎ ኣሎ። ሕጂ እምበኣር ኢየሱስ ክርስቶስ ጠበቃ ሪኢኹም ኣሎም ፀሊም ወይ ድማ ሕምራዊ ድኾነ ቦርሳ ሒዞም ካብ ቦታ ናብ ቦታ ወረቐት ሒዞም ክጓዓዙ ከለዉ እቲ ወረቐቶም ኣብ ቅድሚ ትፈራዲ ተቐባልነት ክህልዎ ክእል ክነፅጎ ክእል ስለዚ መጠን ትፈራዲ ተቐበሎን ዘይተቐበሎን ካ እቲ ተኸሳሳይ ኣይኮነ ኸሳሲ ዓወት ወይ ውድቀት ረኽቡ። ኢየሱስ ክርስቶስ ግን ኣብ ገዛ ኣብ ቀድሚ እግዚኣብሔር ሒዙ ድኸደ ንዓና መታን ክጣበቐልና ናይ ገዛ ርእሱ ንፁህ ክኸውን ስለ ዘለዎ ቀዲሙ ናይ ገዛ ርእሱ ደም ዘይተበከለ ደም ሓጢኣት ዘይሓለፎ ደም ንጹህ ደም ሒዙ ኸይዱ እግዚኣብሔር ኢልዎ እዚ ደም እዚ ኣፅሪቀ ኣለኹ ንጹህ እንታ ዘይብሉ ኢልዎ ሕጂ ክጣበቕ ከሎ እግዚኣብሔር ላይሰንስ ድዩ ጎይታ የሱስ ክርስቶስ ይፈልጦ ዩ ንወዱ እግዚኣብሔር ኣምላኽ ጠበቃስ ኣብዚኣ ድሕሪ ኢሉ ጎይታ የሱስ ዛዕባና የስ ይፈልጦ እዩ ደመጫሕ ሓቢለ ኸፊለ ሎም ንምንታይ ይብል ደስ ዝብል ብስራታ ነገር ኣለኒ ሎም ምሸት ጠበቃኹም ክርስቶስ የሱስ እዩ። ቀዳማ ዮሃንስ 2 ካብ 1 ክሳብ 2 ጠበቃ ኣለካ ጠበቃ ኣለኪ ምንም ብድግ ምስ በለ ኮፍ ዘይብል ደይርታዕ ዘይብዳ ሓያል ጠበቃ ብናይ ገዛ እርሱ ደም ምስ እግዚኣብሔር ዳራደር ጠበቃ ክርስቶስ የሱስ እዩ። ጠበቃና ይበቅ ኣብ ምዕራብ ዓለም ብዞም ሕጂ ፍላይ ምዕራብ ዓለም ዳኣተዉ ኤርትራውያን ኮነ ኢትዮጵያን ዝግረሙ ልታይ እዩ ፀዓዱ መብዛሕትም ናይ ገዛ እርሶም ጠበቃ ኣለዎም ንክፉእ ግዜ ኢሎም ዳሓዝዎ ገለ ከይስ ክላዓል ከሉ ወረቐት ደርዲሮም ካብኣፎም ፅሒፎም ናብ ቤት ፍርዲ ይቐርቡ። ኣነ ንስኻትኩም ግን ብወረቐት ምፋይል እንደይኮነ ደም ገዛ ርሱ ጫሕ ኣቢሉ ኸፊ ኢሉ ደሙ ሒዙ መፂ እውን እግዚኣብሔር በዚ ደም ዝመፀ ዘበለ ብምሉእ እግዚኣብሔር ከም ዝቕበሎ ፕሮሚስ ኣትእዩ። እዚ ማለት እንታይ እዩ? ክንወደቕ ከለና ወዲቖም ክንከሎ ሰይጣን ሓቁ ነይሩ ግን ድረስዖ ነገር ንልዕልናትና ልዕልና ተኸፍለ ደም ኣሎ ድኽምክም ኢልና ብዘይተደለየ ቦታ ክንርከብ ኮና ረሲሖም ክለና ኽእል ሰይጣን ሓቁ ዘንጎዖ ነገር ግን ቅዱሳን ንክንከውን ተኸፍለ ደም ኣሎ
تخفلو واقالو ازي بقى paid is paid is fully تخفلو دسي بالكم تبقى لكم كريستوس يسوس ندحري بول باي يسوس زلو خود كات مودة اتاكونا باي يسوس زلو خود خام مودة اتاكونا باي يسوس بزنة قرد زي عبير اكونا دغط عني باي يسوس اي يسوس بعلو سليت ابقى اخوين قومي حجب سمايك ابقى اخوين قيم الله بشم يسوس ندباتنا دحر حبريتا خلقت اليو ناك زيابير سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون كردسان لما معلتي انري او ناك زيابير حساب مال اختمد حانس لزخونه نخول سو كتب صحوه دليان لخو كنت ادق انتاي كنقبر علينا زبليو بما سرطو كنفولتون كردون زقبان حقي كلتا عينة صدقي دولو رومي عسراي معراف كاب حدقس عربعتن فيليبي سالساي معراف كاب حموشتقس عسرتن تقميتان اللواتن صدقتين قدامي عينة صدقي ناي سب صدقي بحال سب زقوبرو صدقي جيرو زوم صو صدقي كال اي عينة صدقي املاخ ناتو صدقو خينا انكايلو زباكا صدقي بهياب ملكيح انبقر ابكد مكزي ابير كتر اينا تخيل ابكد مكزي ابير كتتوانا تخيل املاخ ناتو صدق مسحابكا ناتو صدق مسرا ايمبر ناي سب صدق اكزي ابير تنبيت اسياس سوسان اربعتن فقرش دشته صدقنا نحنا زقبرنا يو يلو اسياس صيق شرقيو دربو يبكد ما املاخ فنفون يلو تزاري بووي موزاني املاخ صدق كتر ايبكد ما املاخ تر اينا خاب كونت بخميكن كبلا قلشو عتنت بخزارب كم زي كونمو تحان تدخونت نقرقن كزاربكو قطر حدا هاي ما نتاو سب مخان هاي ما نتسب مخان هاي ما نتكام خبر عتقت كم حز هاي ما نتكاسي زاد صدق زي أيتهو بكاني أنا إمنت هلني هاي ما نت هلني إذا حزية دلخو إمنت هاي ما نتنجن أبكر ما أملا صدق هو بن أيكلني هلو أتونا بتفعل بيت إمنت هاي ما نت دلخو سبعة أيكلني ناتو ونجيل وهان سلسة معرف كاب حدا صع شو دشته نهاي ما نت مراحي نهاي ما صح كورس ممهر نبيوس مسنت إلو يس كورسوس كماين كان منفس انتري توليدك بزي حسك هذا لها من قصة سماك تقاطو اي تخيلني كتري اي تخيلك تقاطو اي تخيلني سنبيدو كالا اي نتفي تبق انتا قبركو تبلو سبات تبق انتا قبركو نبل سبات تبق سنة اي تقباري او كنو املاك قبل دو اوه ني املاك تصدق هو بناقنا اي كيلني قبرها وارات اسرا يمع راكب حادق سعر بعته حادق كارنيولو الشموس قبار سنة اي نيري لما سحا كدس ندخاتاتي موسوط نيري لو املاخ تتقبره نقر تقبلوه من قصة مايك اتوص لزيك القن وانجيلك نقره كاب يترس بها تصويعك وانجيل سمع مجمران عاي تقبله نوده يتقبله يلوه كدسان سالساي نتبي ابسلتان سلزلنا ابناي بيت مرتخونا ابسراح اخونا ابسراح علم كخون خيل ابهاي ما نتاو سلطان كخون خيل ابسلتان مهلاونا نتاني املاخ تصدق ايهوبنا من قصة املاخ ايتوانا ازد بالكوخم قبرها وارد عصر عبراك وحدسك عربعة او كارنيروس باع سلطان نيري ازبلوكم جين من قصة أملاك كأبتني أملاك صدق قبل كأيت خاله روماوس أبقي كأمات وشها من عمره فقرش دشة قال لكم تروماوس أبقي نيوس تدي قبل نفس ما كأتي كاله رابع عين نتوي جنزب سلزل لنا أب جنزب ناس لتو كناس لتو مكحنان مجنزب دقتو أب هبت دقتو هبتن جنزب انتريت النواتن أتمنى نوابره أروى استوت قبل خال خون أب زحت أرهيوه من قصة سماك أتو كاني أملاك صدق هو بكأني كدني ماركوس عصر يعرف رأيه خب حموشة جميركم تعب كم سبعي كل دخات الشيء كاس عبد نسوله إن ده حزن خده يزبلك يسوس دحرج تزار برأيه أبهاب توم زو كله جنزب زلوم هبتي كون أنت تسأل إدله أب جنزبهم زو كله خمسة خده سبعي من قست أملاك كم زي أتون أقربكم الله خلو كدوسان حموشة ينتبي إنه بلو نحنا معالتي فردنا خوي نسمعنا معالتي مرت حدا معالتي ويدو ما حدا جزي ويمس موتنا شو عش أودي قل الناس كأتوا الناس اللي من قصة ما يندبل نو ما صح كل سوين قل له هنسحهم شيء معرف شر شيء معرف تأيد بالكزارب كله بقول تي ودز اللو هو تالو وان قل له هنسالس سالس عن شديشتن ودز يقول له جن قطع عملخ قبل علي نبرم برني هو تكتو أيري أنا وان قل له هنسحهم شيء عشان أربعة تنك ساعة عشان حمشان قال يسمع بس لا أخن إذا أمن نازل علم هو تالاتو تدي سمع عني عليه السمع بذل آخر نزا أمن عزل آلم يوات علاته ده حرت زاربا زاربا قوي تايس كرسوس اتي ودى أملاخس لزي آمنا قندرو تفريد والله وانجيل لو خان السلسة كعصر تحمش أصاب عصر شوعته بودى زي آمنا حجي تفريد والله حدا ما عالتي كونه أبزو خلو سي تعدلت النوء زبالس أبزو خلو تفريد والله ما عدلاله ودو هو خمسة فرزي أنا تأخوات
ስለዚ ቅዱሳን እንታይ ንብል ኣለና ኣይምን ናይ እግዚኣብሔር ቤተሰብ ሰምዑን ዘበልኩም ብምልእኩም ናይ ኣምላኽ ዓይነት ፅድቂ ዳ ከመይ ጌርና ክንቅበላ ንኽእል ኣስተውዕሉ እንታይ ኢለኩም ዓንቲ ወይ ተቐዳመይ ሰሪሕካቶም ፀያ ሞዞም ፃድቃና ድበሃሉ ኸዳ ፅቡቅ ሞዞም ድፀድቁ ሰናይ ዝገብሩ ኸ ፅቡቅ ካብ ሰብ ንሰብ ተወዳዲሩ ተሓደ ይሓይሽ ይኸውን ስለዚ መፅሓፍ ቅዱስ ኢልዎ ናይ ሰብ ፅድቂ እንታይ ኢልዎ እግዚኣብሔር ኣብዚ ምድሪ ዝትገብሮ ፅድቂ እዎ እግዚኣብሔር ይሰምዖ ይርዮ ኸ ዓስቢኸ ኣለዎ መንግስቲ ሰማይ ዳኣክል ኣብቲ ናይ እግዚኣብሔር ፃዕዳ ዝፋን ዳኣክል ኣብቲ እግዚኣብሔር ፍፁም ኣብ ዘይቀረብ ብርሃን ተቐሚጥዎ ደሎ ክእትወካ ኣይክእልን እዩ ኣብኡ ከቢድ እዩ ከቢድ እዩ ሓንቲ ቓል ክምበልኩም እዮብ 25 ናቱ ክብደት ክርዳኣና እሞ ኣብኡ ገፅካ ክትቀርብ ከምዘይትኽእል ኣነ ቐርብ ከምዘይክእል ንስኻትኩም ክትቀርቡ ከምዘይትኽእሉ ሰብ ናብኣ ጠወር ኢሉ ክኣቱ ከምዘይክእል ብሰናይ ተግባሩ ኮነ ብናቱ መንቀሳቃስ ክንርኢ እዮብ 25 ካብ ሓደ ምልክን ራዕድን ናቱ እዩ ኣብ ኣርያሙ ሰላም ይገብር ንሰራዊቱ ቆፅሮም ዝኽእል መን ኣሎ ብርሃኑ ዘይበረቐ ኸ መን እዩ ሰብ ደኣ ከመይ ኢሉ ቅድሚ ኣምላኽ ክጸድቕ ውሉድ ሰበይቲ ከመይ ኢሉ ንጹህ ክኸውን ይኽእል ኣሽንኳይ ዶ ሰብ እዚ ሓሰኻ ወዲ ሰብ እዚ እብእብሲ እንሆ ወርሒ እኳ ደሚቓ ኣይትበርህን ከዋኽብቱ ናብ ቅድሚስ ፅሩያት ኣይኮነን ኦ ማይ ጋድ ኮኸብ ከማ ናብ ቅድሚ ፅሪት ይኮነትን ልከ ብርሃናት ብምሉእ ዘደሚቐ ንድረኣያ ከማ ናብ ቅድሚ ንፅኸት ኣይኮነን ይዕንቲ እግዚኣብሔር ሓጢኣት ንምርኣይ ፅሩያት እየን ኣየናይ ሰብ ኣየናይቲ ሰብ ኮይና ኣየናይ ሰናይ ተገይርና ኣይትኽእልኒ ኸ መንግስቲ ኣምላክ ትኣቱ እሞ እንታይ ዳ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ዶ ትወካ እታ ናይ ኣምላኽ ፅድቂ ኸዳ ኸመይ ክንቅበላ እዚኣ ድበልኩ የሱስ ወንጌል ዮሃንስ 14:6 ከምዚ ኢሉ ኣነ መንገዲ ሓቂ ህወት እ ብዘይበኣይ ከኣትዋ ድኽእል ሰብ በዚ ነገርኩም ብምሉእ ከኣትዋ ድኽእል ሰብ የለን ኢሉ እቲ መገዲ ኣነ እየ ንዑናባይ ስለዚ ማቴዎስ 11:28 ኣቱም እትፅዕሩ እንታይ ክንገብር ንፅዕር መንግስቲ ሰማይ ክትኣቱ እንታይ ክትገብሩ ትፅዕሩ ፅድቂ ኣምላኽ ክትቅበሉ ገፅ ኣምላኽ ክትርዩ ኣብዚ ምድሪ ትፅዕሩ ዘለኹም ኣይከኣልኒ ኢልዎ ናባይ ንዑ መጀመርያ ኣነ ክዕርፈኩም እዩ ስለዚ ግብሪ ሃዋርያት 4:12 ብእኡ ክንድሕን እንኽእል ኣብ ትሕቲ ሰማይ ንኻልእ ኣይተዋህበን እሞ ንኻልእ ትብል ቃል ከቶ እያ ትብል ምድሓን ብሓደ ካልእ ከቶ የልቦን ስለዚ እግዚኣብሔር ኣቦ ናቱ ፅድቂ ንመን ሂዎ ንወዱ ሂቡ እንታይ ኢልዎ ሃበለይ ተቐበለካ ዘበለ ናተይ ፅድቂ ሃቦ እሞ ብኣያ እታ ኢንትርቪዛ ናይ ሰማይ ምእተዊት ናይ ሰማይ ናይ ኣቦ ፅድቂ እያ ትርአ መልእኽቲ ክሪኡ ከሎ ብታ ኣብ ደገ ሰማይ ናይ ኣቦ ፅድቂ ኣለካ ድዩ እዛ ናይ ኣቦ ፅድቂ ከንመን ሂዎ ንወዱ ሂቡ ናብ ምድሪ ንዝተቐበለካ ዘበለ ሃበለ ኢልዎ ሎሚ ኣነ ንየሱስ ክቕበሎ ክእል እየ ስራሐይ ፍፁም ገብረኒ ይክእልኒ እንተይልካ ልክ የሱስ ስለይ ከምዝሞትካን ከምተሰቀልካ ሞትካ ከምተሰእካ ብልበይ ኣምነካ ብኣፈካ ኣምስክር ኣለኹ ድሕሪ ኢልካ ሽዑ ንሽዑ እታ ናይ ኣቦ ፅድቂ ናብ ልብኻ ክትመፅ እያ ሰማይ ናትካ ክኸውን እዩ ኣበናይ ቦታ ሃሊኹም እዚ ዝዛረቦ ዘለኹ ብምሉኡ ናይ ዋላ ሓደ ቤተ እምነት ወኪል ኣይኮነን ናይቲ መፅሓፍ ሓቂ እዩ እዛ ኣነ ፅልዮ ዘለኹ ፀሎ ፀልዩ እዛ መዓልቲ ትሕለፍኩም ፕሊስ ክዝክርዋ ብሕማቕ ኣይደለኒ እዛ መዓልቲ እዚኣ ክዝክርዋ ህወት ዝረኸብኩምላ መዓልቲ ኮይና ክዝከር ኣደልያ ከም ዝበሎ ጎይታ የሱስ የመስክነካ ኣለኹ ቃልካ ክሰምዕ ግዜ ዝተዝሃብካኒ ኣነ ሓጢኣተኛ እየ ግናኸ ንስኻ ስለይ ክትብል ካብ ሰማይ ከም ዝመጻእካ ከም ተሰቐልካ ከምዝ ሞትካ እንተሲእካ እውን ኣብ የማን ኣምላኽ ከም ዘለኻ ብምሉእ ልበይ ይኣምን ብኣፈይ ከዓ ይምስክር ኣለኹ ጎይታ የሱስ ህወትካ ከም ዝሃብካኒ ሕጂ ልበይ እህበካ ኣለኹ ስለ ተቐበልካኒ ተመስገን ሕጂ ኣነ ዳግም ተወሊደ ሓዲሽ ፍጥረት ኮይነ እየ ብስም የሱስ ኣሜን ዝኸበርካ ህዝቢ ኣምላኽ የሱስ ክርስቶስ ኣብ ተወልደሉ ግዜ ዘካርያስ በዓል ቤታኒ ኤልሳቤጥ ከምዚ ኢሉ ነይሩ ኣብ ሉቃስ 1:73 ተሪእና ካብ 74-75 ብቅድስናን ብፅድቅን ብኩሉ ዕለትና ኣብ ቅድሚኡ ካብ ፀላእትና ድሕና ብዘይፍርሃት ከነምልኾ ኢና ንክርስትያናት ንምውጋእ ተዳለዉ ካብቲ ብዙሕ ገለ 7 ፍላፃታት ሎምሸት ክዛረብ እየ ቁፅሪ 1 ንክርስትያናት ንምውጋእ ኣብ ህወት ብእምነት ከይዛረቡን ብእምነት ከይገብሩን ብእምነት ከይሰርሑን ንቅድሚት ከይከዱን ዝሕዝ ሰይጣን ዘዳለው ወፅመድ ፍርሓት ዝበሃል እዩ ኣምላኽ መሰረት ግን ንፍርሓት ናይ ገዛእ ርእሱ መልሲ ኣለዎ እግዚኣብሔር ንኩሉ መከራ መውፅእ ስለ ዘለዎ ፍርሓት ማለት ካብቲ ሪኦ ተደጋጋሚ ወይ ካብቲ ሰምዖ ወይ ኣብ ሕሉፍ ታሪክካ ዝወደቕካ ናይ ካልኦት ሰባት ውድቀትን ኣብ ግምት እቲ ንቅድሚት ከይትኸይድ ማእሰርቲ ዝገብር ፍላፃ እዩ ካብ ሰይጣን ዘዳለዎ ፅመድ ናይ ፍርሓት ግን ህዝቢ ኣምላኽ ነፃ ዝወፀሉ መገዲ ኣሎ
متعاق زارب كلهم قدام يوهانس أربعة عشر شمونته فرحات سقايت رايدة متسئل نسق إيزم بركاي كتاب فقرة في تسمت جنا نفرحات أو تيات بارو مالت في تسمت الملئت إن أملا فقرة ردأته أملا كم زفقرو أملا كم زقدسلو أملا كم زحليلو يحلفون تسأل عليه كم زهيو زعم من زر الدان سبجن نفرحات منفس الجسو كم فقد أملاك نقدميت النقد يزاربني يقبرني صرحن يقل قلن برب حلو تاريخه أي تحزن كلاي الكريستيانات عدئت الحزم ويدما كان منق السيطان زلك فلاتسا كونان يزبلو وي كونان يأما تحق قدوس كلاي قرن توصل تشدشته موسيس أقل قلو زنبرا أقل قلو تنحقاقات بمولان كونان يخم زنبرا يوزو زارب ويدما تأقل قلو تتنا كونان يأقل قلو تلوالو مسحق زارب كله كناني كترقمه كله فردي مالت كوينو بزت زارب كايو جيغا بز حسب كايو جيغا بز قبر كايو جيغا ويدخامن ودكتن انات سئه داي سبات افتخاري خوني حادة حادة جيجون سبات ممعران لكيمو ويدمان دي زارس امرها تومنت دا قبره زي ساقه كا خوينو يخوننا كايو مسحق زارب كله رميشو منت حدن كلتن التوم أكريستوس يزلو كنانا يبلو مكان مبالو هاور يا باولوس أبرومي شو عطا إسان أربعة إسان حموشن حق أملا تزاز أملا فقد أملا كقبر زي مخالو تداغا قامي موداقو وي أنا مقدر سب انت إيه قبر إلو كم تساقية دحر مرأي أبرومي شو منت حدقن منفس قدش ماشي خمزيلو نتوم هوتوم أكريستوس تصورت كنانا يبلو من إلو مغنياتو كريستوس يس ام مسكل نعين نعاقاتكم من كبل حنسا بابو سلو تخننا رومي شو منتقب حارس قع سلسته ام مسكل كابلنا مسح القدس بمسكل سقو حليفو بمهاد ها نحات يتبع لكون ينوئي كريستوس ابقن ما املاح سلز رأيلك كريئلك خلناتك مستيا ويكزيابير املاح نعاقا زيكونا قدمو شمكا شمكا تقوى اخلو كريستوس سلز رأي اي تخنن نخا حسكا يزلغا يوت ناتكا يكونن ويتوي ناتكا يوت مغنيات حات يتني قدام نا كريستوس يوصل زوننكا اي تخنن نخا علي سمع بتز لا اخن زامن نا يزل علم يوت اللهتو كان موت نا بيوت ساغرنبر نا كوناني نا فردي اي قربنيو بس بلكا دم يسوع رايو يسوع كريستوس ما فري والله وغن املاح كوينو وغن شيطان وغن سب كوينو امرو خندا مصخسكا دمص انفس كنز والله اي كوننن يا كريستوس ترى الي والله حدا نغير تردا مصحك زارب كله تبيتي سياسة 43 حموشن أنا إيه سلرق سيلة قبن كاز خول دهر حجي أي ذكروني أملاخ هن ساقريتا ده حدد كايو أي ذكروني تيلو يرسعي تيلو رسعوة رايدي كونس كم زرسع رسعوة يو حساوي سيطان سبات حساوتي أم أملاخ بينو حك أن يخوين ترغبئو أي تو كونن كابزل لخم متسؤو سلام نعاقاتكم سالي ساي نكريستيانات سيطان نموغا تكمل فلاتا ازيد اسحق ابزحلو في الاسرع عمت الاسرع حموش عمت اقلوتي بركد بلعت ايتو زحزم ابقل اول منافت مجمري حدش لخونا لقزي ستكمل نبر مسارحي حسابي اذا مالت نمنتاي حماق حاسبكا نمنتاي تنكل حاسبكا نمنتاي كفاء حاسبكا نمنتاي حاتيات حاسبكا بزبل نكريستيانات حموش يشمي بوم نقال يوم أجرن تلك مالتي يبلوم نقول يوم جنا خذ حقيات كاي صرخان مالتي يبلوم نقول قال يوم زي عبقا خون كاي خاي يبلوم نقول قال يوم نايزر منفس على كمبر نقول قال يوم كاب فتصم سيطان أتيكا أمبر السخاب فتصم يا أملاك تكون أي تخلق أنا من تايس تحسبي له يساق يوم كنا جربكم زي فترة أربعة خذ حدس أربعة قايل نقابل قتل حسب مسؤول حسب كابن دادو كان وي كابن دادجي عدي كاتوم صدلي خاتوم تكونن أبز ودق تعلم سلا زلها نجدني حساب كم تأكى كهم بس وعلو ما كي تنكفن وش إيه كبل زخل سب كم زلة كم زلة لك نجدنا أبز ودق تعلم حساب بعلى خاتوم تزكونة حساب زور وركب سيطاني جن يو واتي كل إبراهيم حد تعته صدق فتها عمت أتراكا سلا زغزي أبير حلف أبو صدق بزيد حقوس تبقى كريستوس نصرك يفلتو نحاتيات كا يفلتو دمرتو تصرك خمزخونه انتي مريتك تزارب انت قبرنبر انت حساب مسك حاتيات اي كونن اعدك كاين زفتره اربعه تقب حدس اربعه اي الحساب متي وانا ابي القتلو املاح تزاربو اذا حساب زي ايلو هو كي تقبران كي زاربان تايدا كت غزا يقبعك كاي كما غير قال سبات حساب كابي وتم كاليز تقوم له ثلاثه ودق مردعتالو بسم يسس
السم يسكولي وعلو أي كوني خلمو أي كيدني حقيس لزغنا كمال على سكاي كلاي قال قال ساينس عالم ودي سب كاب عرف كسر كله 7% حماق إذا حسب زنو لغبيهم كلاي كاب زجر وكم نجر أوه إذا حماق حسب بمس أن السحاق لغبيهم بعد أمن السحاق نبريها حتى أتى إلا نيو ساليساي كاب لوم التحماق حسب حسبني نو وي كت حسبيها يسوس كسع زمت بيوت سعزن لها حماق حسب كمتيو كت شو نصوت راك حسب ده اللي قتل كاني إيديك مبرلك نسمعك تكيد تري كوني إلنا أزود وقت عالمي خادن لها كما يركز سعر تلك جن زمت أك حسب أي تجبرون أي تزارون تسعر لها مالتيو لازم أبي أني لو قايل أدق لا تحسب حسب ما تعلى تجبر دقت بيك الله حتى أتيا كت جزء يجيب أك إيو أنا لبعد دمت أك حسب تزارم كان غير كان تون كخير وقزي أبي أملاخ بدل قرب اللي سلكا سلي خادف اساس اسعار 4 ساعات زور دم سلا زلو نحوارو ها تنصح صقم يبلكان بزي ما تصك حساب كن ايتكنن ايتكنن زياده كله خا امونغو حسابن امونغو اردن دلو فلي كنلاليو غبا مصحف كزارب كله خا لا قرنطوس 10 معراف 4-5 مس فلطت املاح تصارر لعل زبل حيل كله نمئزاس كريستوس نمار كله انا تاي زت ارد اردي نفرسل انا ايبلالو حد عرض له حد حساب له عرضي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس تربعة أمني تدراري وخم سرح حساب ناب عرض سرح له ما قدي كداماي كلا أي سالس أي معلتي نات دقة جم الناقوم أسعى كيمس متأخر عرض خي تسرح وغلو أفرس سوئها كم يجير كتفرس الزبل بما إزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهاب كان بسرح النجر صدقي عرفتي سلام عود برخت هيوت بملوزي ناوش كايو إذا عرض خاب هيوت كا تفرس يخد كريستيانا ربعي عينت فلات أطلع يسدو زي تبارك قال له مخنيات زي منقار زي مفلات ويبخال حساب كتمتس بمقبار نابنت سبات بخلطة مقدنا برخت هيئتون تم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلز صلخو سلز صمكو سلز غلغلكو برخاتي قبعني زبلو أي أتوونيوم لقاس أسر تحوم الشغب حدث أسالة سانكتر رأيو أبقزاني رندي نوي حامتا قل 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 أي بارخندي زبال سب أي نيرو قل قل يوم بمبع اللقاس أسر شمونته أنا خمز بقوني دلو حتى أتني أكون كون كم كالو أدكا يكون كون كل تشع أبصو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كابسلك إيه دبها البرخة وات إنا نفوتا قال قال سبات نوح بمقل قالهم نوح بمنبارم أبقويتا نوح بمتلا يوم بمتقامهم تراي برخة كتب بيز دولي سبات كاب برخة ترفو خينام توم كانوا قد كأ سلزيت أمكو سلزيت اللهو نوح أبقويتا سلزيت قبركو سلزيت قلقلكو نيقل قلو الشم سلزيت بالله كم زقب باقي هو سلزيت اللهو أي بارخ نزول سبات يوم باتز قبر كايو سناي أي تبارخ بتزود كاود كات أي تبارخ إفسون حدا سلستة قدامي بيترس سلستة شعاته قالات يا سلستة عسر سلستة عسر تربعتين برخ دمت كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمت أومس أتخطر خبمبر بسناي كان بود كات كان بتسألوت كان بمدك أس كان بتسأم كان بمبلع كان نبهيوت كدمت برخ يل جن أين تصلي قد أم لخي دلو مارتا يكونن كنت أومن كنت أمن كا زقبرنا نقر قل نقر مركب ديكونس نا أم لخ دلنا فغري نجب أم لخ نرأسنا زلنا ها نايم عباي دلية تديكوينو بوز ما تسقل فليخو بحجز ما هزف التريلن تديكونا كريستوس نخوتي تسقل نبلال لنا مستر برخات كريستوس يسوسيو أبدخا ما ودك أدن لخم إملكتنا دي أوا ملكتكم عمشاي سبات سيت أنك أسر على كريستيانات معكل في اللاي تقمر فلاتا حلف تاريخ حلف تاريخ حليفي ما تحب كلا قرن تصحى مش عسر شو عتة بلي كل حليفي إزبل كل حدش بينه أن قايدون عمد كل تعمد دحر سلست عمد نايت مالك وحليفة فيليب سلست شعاتك سبع عسرته دحر يزل لنا حدكو نبتك أدمي دول عصب عوض بكريستوس يسوس يقوي له زخدل دول ما جدي كريستوس يبهال زلوا أب كريستوس كروخ بدل لك كريستوس بغرستوس تشافينا سبنيرو سلازي نايت مالي نازكره نايت مالي ودكات تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو انا العقل حجها إلو دفر حكا منفس بعلو غني أبا عمرو هامتيو بناي سبات أبتغاريو أي تكبر له تمالي خاليها لومي خاليها أبزاء كنو سخاز قبع حكي نايت مالي وزيح دا ذكركا
تديت مرعوان يركن عآ تديت مرعويون يركن عؤ أبزعد تديت مت نيركا أبتعد تديت نبر نيركا أبسرح تديت أتو نيركا إذا بيزنس تديت جمرو نيركا أبزوية تغسيان تديت خيد نيركا أبسفرة تديت عين نيركا مسكستو تديت غرابت ويدما تديت محزو نيركا مسكستو زقبر كا جيغاتات تعساها بعنتي تحبئتي زبل إذن نام تأكا ساقك كاي تفقدلو أبكد ما يزلو يا عبي دحري يزلو نحدكو قويل لخو بلو أجوه أجوه شادو شاي أزي بزقر مقدي كرسانات كساقي تخفو دتك أملو مقدي حلم مفرر أحزلو وتنبيتني كاب تزقر مكم زغوانا يخون تنبيت كون النبيات كفارا رح تجميرو كاب أملاح كم زي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح عند حرداء لحضركم كوينو قالت ميتوس حدا خبر بعد تقص عشوا عت أملخ منفس تبعت فقر الرأس خامك زأمبر منفس فرحات أهاب النان سلز زجدب زبلة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب جوا هون خاط سب مستفنا خر عاد زوتو تقولينو كاب أملخ ناي أملخ با أملخ ناي كورنا قال أي كاب حلمي سيد أنا حلم طعمي تكملو سبات كموتو أبو عدي حاو حرتي أزمات كموت يرئكم كدهو خلهم كد أميو كاب سرح كتب بارارو كتشنقو كتب بأسو كقد بيقول سبات كريهم كلهم ملو معانتي نزلنا قرتا تقبلكم وأكسس ركب نقوه تسيقكم كم زبلو حانت قال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أملاك إذا حسب اللي سننا يتلكم فريسو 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 أي ترى عدو زي أبيهر زعباكم إذا حسبوا أبزيد الله أبلي كلم أملاك حلم كم زخل حلم خلاك كم زخل نفلت زيادة خلو قن حلم خبر بعتي بقص قدامي بلوم عال تخت حسوة زقب وعالك تحلم وتخلقها مكبب حمشي معرف حدا كل التن بلوم عال تحسوة وعالك كان اي اب ايو شابنا معرف حلم ويو سيد ان حلمي يسدد يو سالساي سقا غاز دليو ايو واتي كل يهودا حدا شمون تنشعتن يحلم النان اول الرخوصو اما تيرا شاخ اماتي واس حدا معرف اب كلو اب زفترة سلاسا شعاتن جميركم املاك حلمي يلقع لذ كل حلمي امينين وان مالتا يكونن كاب أملاخنا أملاخن بأملاخن زي كونه كتفولت بتعمي قليل نحدا نجر سلستر بعطيه تداقا قامن تحليم كايو أمو بتغكل تذكره تداخنك مسكال أملاخ سانة تقوين تقبله زيادة غلقن مبقسي ناتكا ناتي حلم زي كونه إزقاليو أبزقال دويلكا نقوه سحالم كايو مستساكا قطرخونا نقوه تزارب أملاخ إذا حسب اللي سنايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما جرشا دست بالبسرات هالني نغرست أنا دوق أدمسل صلاة زمتو صلاتك أي تملسة نمن تايدا أدون جيزبلي لومي صلاتكم زدون غيرلو لصلاكم من زخون دولو نن بين زخونه بليس سلست أنا قرسم عن الزياء قدامي أمينكم صلاكم وسيطان أبكبابيكم مليسو أنت سارت نقري زارب زقبرن مهناتو أنا تزأمنكم ومتان كفرس بك داني سلست عصر شوشي مساعته وسيد رقم ساقب دنقول شو عطش أي تحوق قاتلوه نتزأمن ومتان كملسوه لز دوبل أتتصل خيو كلا أي كلا أي إخزي أبير أملاك كم فقار زخون تقوله تتصل سمع كم فقار يتصل خيو شق برا سال ساي زيادة خلقن أنتو دوم جخم قال أملاك كم فقار أملاك كم لب أملاك تصل خا سلزف كركايو متحاك زارو كله الأزار ميتو نجيرنا آه يفكرنا برام دوم جي إزبل عنده دوم جي كاسي يفكرك كله مالتي هنات علي إوازي كون إخزي أبيرسي كم بعل ساميل كم دانك سعبي إرشبع علاتهم زي ود كبت سباق تولد يا دونجيا يوسف دونجي تولد إبراهيم سندراهيل سأل إيوازة كون أجزي أبيرسي إسرائيل إن جبت عند بحال كارتا أب علم دو كبلي أجزي أبير أملاخ نيسا أبراهيم إسحاق حمشان عمد كدونجيو خلوا زرعها أملاهو أجوخاتكم أنت دونجيو مدري نجوز سباقين كابخون كاتسألتكم دولدو أنقع دونجي شالو هيوت كازلوت ناب كرسوس أمنت أميو تمرت مسحف قدوس كيفرون كتمهارو تدليو بغلطة مقادي تمرتي كتكاتلو تخيلو اتقدم عي بمقادي إيميل ناب كيفرون إنستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مثل أكم بدمسن صحفون استدالوه تمرتي ناب إيميلكم يسدادلكم اتقال عي بمقادي دحرقز kevroninistry.com @home بممزقاب كتمهارو تخيلو نزبلة صحابيتا اب سكرين زلو تليفونات دولونا استفلالي حاناتن اميون فلتات قال املاح زحزت ورحاوت متحيت برهان مركاب بالسعد تليفون وايميل توكسنا سلام كما يصنعكم كبرات تخاتات المدبنا متحقق دوسك زارب كله أو جبرها ورد عصر تجعته
جست فقد عسرة في الله كأفقد عسرة تاريخهما كم زيلو نخل التعمد قال أملاخ ندا قد سأل خدبل أفقد عسرة وتجن قال أملاخ ندا تزرقها ندا عبي خديبي كدوسان حيلي تنقلتي سقع زناوات مالتي قال أملاخ زاعتوون تزرقحون أماني قال أملاخ زاعتوون تزرقحون قطر كتما هاجر برخة زي أبيري عسلا إمو سكام زين قبر قولو سي ربعة عسر شدشي إذن أبخاتكم تنقري دبدا بي نابلو دوك يا قلتكم كم زين بب قبروو أبلو دوك يا زين أبرتك أبخون كم تن بب قبروو إزميلو مقدسان سكام زين قبروو أبيتو كتكاتا تولو كابز حالف بركد بولو عمتات نويح عمتات سنحة مرتن بحجي خاء أبصبح للوكو فيديو متان كمتصاكم تتباريخكم لخالوات متان كمتصح أبتحت زلا أبيتو أبوستن حنش ميلكم آتيكم يست أبتحت دولوك زي أبير سمسك سابسكرايب تبك أي حملك أو أوا بأقوه أخمتصاكم كحبركم مالت أبقلنا دلا دول نوتيفيكيشن متان كمتصاكم تا دول كاتفاتوا نوزحات نبرخات كخوني لكم تأمينكم بروخاتيكم تباريخ